سلام زغبركم تخاطات التيمانة إنفو ميديا كما يتوعلو نلومي ربع على تعسرت شعات ورح قلت اختشعنا سران حموشتن كم تلمود زيت فلالي وانا ويان حد صرتي زعبتها زيناتات نحزلكم متقلخو مكتا لكم يعدم قدام ان تقرب لكم زخبركم تخاتلتي تمالي كم زحبركم اب الجزيران ادي ستاندرد نا ايثيوبيا زعبي مع كان زينان زوص حبريتا ناي قدم نا ايثيوبيا بريزيدنت نبر مولاتو تشمه ولك ملاقي إسياس أفوركي أبزي إيست أفريقيا درجة أب كلهم عبيتي كوينات تساتيفيو حجون أب قرن أفريقيا كوينات كنوجد انتخينا كوينات كيمت انتدلينا قلتيفنا سقوم تخن وسد على نازل رئيتو دهر مهابو إيرترا بناي إنفورميشن مينستر يمانة قبر مسكال ويكا يمانة تشارل بيلا قبر ملسي بالا أبتستو هابا قبر ملسي لك خمتي كرميشان شعت بيتس عن شومونتن أمونغو إيرتران إثيوبيان نخينات كدالو خلو زوهاب زنمر مانجلز إيتات كوينو إيرترا نتي بوغن ناي قدم إثيوبيا بريزيدنت زنبرز قرب حسب كله نتيجاتو لا انتاي زبل يمانه تشارلي بمسرتون إثيوبيا ولاتي أفشان شعتي ميتيس عن شمون تنكساب كل تشيح زنبرة خوينات بعلى خمس جمرتو يو أبو تزاريبو تخونا خم كلاتنا نفولتو أبتي بيت فرديناي عالم زهيق نيزرلان استفردلو اتخوينات بوغن إيرترا خمس تجمرة بعلا إريتيفون أب ميديا ناتوم أقريبهم يم تي فردخوم وهم توهبه مالتي سلازا أبو زكاة عنا قريبولون بخالي مدايد ما خبرات تقاتلتي بزعباتي ميليشياتات أمحارات تدقف على إيرترا نسونا دقفت نا إثيوبيا سلام تزرق على زبل زقرب الله خسر ما أي وعال كوني تبل زلا خالقون ناب إثيوبيا آتيا أبز حلف وانز جبرتو جبن اللوز تبع نجر ناب إثيوبيا زعاتوت بعدمناي نا إثيوبيا ناي منجس إثيوبيا خمسو خنون حبيرالا حجي خبرات تقاتلتي اتقبر ملسي خمتو لمودي والحانتي اي قبركون اي بلكون قلن دابلكا يزخيد زلو تخونا جن اتقدمي سلسة 4 عامت كلاتنا ابز ميديا خوينا نزارب وزنبرنا بفلاي دما نتوم بدق خوينكم ابقون سراويتنا لنا اجوخا سراويتنا قلن دابلكم تراسونو زنبركم سبات امو وداتا ازول كمالا خزي نناي بعلو ايغو نناي بعلو سسع خبل كرو خبل راح زقبرو زلو قينات نزي حزب نزي هاجر نايزل عالم عدا قديف لهم كيكيد قدوفو إلنا خنزارب كلنا تقراي تعوتي لكم نتقراي دقيفكم أجوخا سراويتنا سنك ندالو الكالنا قرصن سد الكالنا انداتا بحالة زغل لخينات تغيرو بعابيو أشحات بعصرتات أشحات سقوطور منسيات إيرترا ملاسورة زي بلوم أب تقراي تقفيهم اللو تقفيهم طرح زي كونون كوفا أتقفافا كساب لومون والكاملاخي سياسة أفورك نسدرا بيتهم نابي كم زخدون كحبرهم أيدلين ولا خم تسوون يأمن اللومن قدامي مالتي اتخال أيد ما خم ستري وزن لهم نا إثيوبيا قداي وشت أو قداي سلزقنا أو وشتهم بخمي يتو قداي يفتحوا بزعبات بتقراي استفدت جبنات نايكوينات بخمي يفتحوا إثيوبيا نعوم يزملكت الساتهم أبو إثيوبيا خنوبرون نحكوينمون كومبرومايز جيرهم بزوح نجارات كقول فلوس خلا جوابات كله خلي أنت بوجن إيرترا استفدت جبن بمرحنات نايزول كملاخناتو دقفتنجن نإيرترا نهزب إيرترا كبير عدا مخانو كأسيل يخرج داكم دحر 10 عامت 30 عامت مبلوكم زنبرنا درون هو جمير له حجون منقس إثيوبيا حسبوا حج إيرترا بتخوينا تعدي ما يتعدمت انكتاءات خلا زتفتصمو نغرات نا إثيوبيا سراويت مسؤوم نيروم نا إثيوبيا بعبي سبسلطانون كل كاتاتولو نيروم كندي عين الدوكومنتات كندي نغرات اب ايدهم كم زلو لكم تحسبوا اذ بمولو اندحر دا موداتا نا كم عينت باسم ريحهم نناي إيرترا سراويت نناي إيرترا ህዝቢ ወይ ካነ ሃገር ኤርትራ ነታ ኤርትራ ትባል ሃገር ማለት ኣብ ትኹይናት ዝተፈጸመ ነገር ብሙሉ ኣሰክመ ቢልካ መኻዲ ይኸውን ማለት ስለዚ እዚ ኣብ ትግራይ ዝተፈጸመ ግደፉ ክንብል ከለና እዚ ከም ዝመጽእ ስለንፈልጥ ኢና ውልቀ መላኽ ኢሳያስ ኣፈወርቂ ኸ ናብ ትግራይ ዝኣተወ ንኢትዮጵያ ፈቲ ይኮነ ንህዝቢ ኢትዮጵያ ፈቲ ይኮነ ገለ ይኮነ ቂም ናቱ ኸውፅእ ኢሉ ዝገበሮ
ዋጋ መንእስያት ኤርትራ ቁማር ከም ዝኾነ ድማ በዚ ክትርዳእ ትኽእል በዚ ኮይኑ በቲ ግን እዚ ኣብ መንጎ ኣብይ ኣሕመድን መንግስቲ ኤርትራን ሕጂ ተጀሚሩ ዘሎ ናይ ቃላት ምልልስ ብፍላይ ድማ ብወግዓዊ መገዲ ብሚኒስተር ጉዳያት ወፃኢን ካልእን ዝግበር ዘሎ ግብረ መልስታት ልክዕ ምልክታት ናይ ሓደ ከቢድ ዝኾነ ፖለቲካዊ ቅልውላውን ናብ ኩናት ዘምርሕ ኩነታትን ምዃኑ ብዙሓት ማዕከናት ዜና እውን ይፅብፅብ ኣለዋ ማለት እዩ ምስኡ ኣብ ዝተተሓዘ ድማ ክቡራት ተኸታተልቲ ኣብዚ ዝሓለፈ 3-4 ዓመት ብወገን ኤርትራ ናብ ትግራይ ዝኣተወትሉ ምኽንያት ብደገፍቲ ይኹን ብሜድያታት ይኹን ብዝኾነ ይኹን ናይ ኤርትራ ደገፍቲ ኢና ዝብሉ ሰባት ትቐርብ ሓንቲ ኣርጉመንት ኣላ እሳ ድማ ሰራዊት ኤርትራ ናብ ትግራይ ዝኣተወ ቦምባ ምስ ተደርበየሉ ወይ ከዓ ሚሳይል ካብ ትግራይ ናብ ኤርትራ ምስ ተደርበየ ትብል ሓንቲ ኣርጉመንት ኣላ እስከ ምታን ሓበሬታ ኮነና ብዙሓት ሰባት እውን ከምኡ ኢልካ ጥራሕ ተኻቲዕኻ ዝፍታሕ ዝመስሎም ሰባት ኣለዉ እንዲዮም ግን ኩሉ ግዜ እንታይ ኣሎ መርትዖታት ሓበሬታታት እንድሕር ዘይብልካ ወላ ሓንቲ ትርጉም ነገር የብሉን ኣብ ሓደ እዋን ኣብ ውድብ ሕብራት ሃገራት ዝቐረበ ፀብጻብ ብዛዕባ እቲ ኣጀማምራ ናይ ኩናት ኣብ መንጎ ኤርትራን ትግራይን ወይ ከዓ ኣብ መንጎ ፌደራል ናይ መንግስቲ ኢትዮጵያን ኣብ መንጎ ትግራይን ዝነበረ ኩናት ኣጀማምሩ እንታይ ይመስል ብናይ ውድብ ሕብራት ሃገራት ዝቐረበ ፀብጻብ ሓንቲ ቪድዮ ላ ከሪአኩም እየ ብዘይብኡ ድማ ካብቶም ላዕለዎት መራሕቲ ናይ ኤርትራ ዝነበሩ ወታደራዊት መራሕቲ ዝገብርዎ ዝነበሩ ናይ ቴሌፎን ዝርርብ ተጠሊፉ ኣብ ውሽጢ ትግራይ ኮይኖም እቲ ሚሳይል ናብ ኤርትራ ከም ዝተደርበየ ድሃይ ክሓቱ ከለዉ ተስምዕ ቪድዮውን ምስኣስ ተሓወሰት ቪድዮ ላ ብሓባር ጌርኩም ስምዖን ኢኹም እዛ ሰበይቲ ሕጂ እንታይ ትብል ዘላ እቲ ኩናት ዝተጀመረሉ ዕለት 3 ወርሒ 11 ኖቨምበር ማለት እዩ ዕለት 3 እዩ ዝብል ዘሎ ሚሳይል ካብ ትግራይ ናብ ኤርትራ ዝተደርበየሉ ድማ ዕለት 14 ወርሒ 11 እዩ ስለዚ እዚ ብውድብ ሕብራት ሃገራት ከይተረፈ ዝተረጋገፀ ነገር እዩ እቶም ኩሉ ግዜ ነዚ ኣርጉመንት ሒዝኩም ኮለል ትብሉ ሰባት ካልእ ምክንያት እንተትደልዩ መሓሸኩም ንምባል እታ ቪድዮ ምፅልኩም ዘለኹ ግን ብዝያዳ ክትሰምዖ ምንታን ናብታ ቪድዮ ክሕልፈኩም እየ Witnesses described artillery strikes on the town of Humera on the border with Eritrea between the 9th and the 11th of November. We interviewed several people from the town who alleged that shells launched from Eritrea had hit residential areas and the hospital. The Ethiopian army and regional Amhara forces and militia then reportedly took control of Humera, allegedly killing civilians and looting the hospital, banks, businesses, supermarkets and private houses. Artillery strikes against the town of Adigrat in early November reportedly forced many families to flee to the mountains. They were then trapped by heavy fighting between the 20th and 24th of November and many people were reported to have been killed. Hello, Adrian. Where Salam do? The Hanya Asmara la? حدث نقدر أنت له ذهان؟ لا إحنا ترى ما يبت عن باب ترى أنا نغيد لنا وافرح. أنت تتكسر الذي تخافي أيقورتي؟ لا ما شاف سنعنا دم فيه. مش؟ هو أبي مخالد يلا. هو سنايت قالوا تحت البلاد من الله. أو تلي خدولا بلا لاس كده حندي تعلق قالوا بلا لاس. يا ناس. هو قال سمعني رانه. أنت دم فيه. واو أتاس قال سوف دوي لهم لا تخاف ده حندي خون قال ما لما أنا يوم خنا سلوا حتى وي متشعلهم خونوا إلى حتى أنا لا خون دوي لا يوصلني. لا حني ده أنا أنتل. ቀፂለ ዘቕርበልኩም ክቡራት ተኸታተልቲ ኣብቲ ኣብ ዝሓለፈ ቅድሚ ገለ ሳምንታት ኣቢሉ ኣብ ቤተክርስትያን ኣብ ኤርትራ ማለት እዩ ንሻድሻይ ዘይሕጋዊ ፓትርያርክ ንምቕባእ ኢሳያስ ኣፈወርቂ ምስቶም ናይ ኩሉ ግዜ ነዚ ሃገር እዚኣ ንቁልቁል ንክትከይድ ኣብ ሃገር እዚኣ እልቢ ዘይብሉ ገበናት ቅትለት ጭውያን ካልእን ክፍፅም ከሎ ምስኡ ኮይኖም ዝሰርሑ ዝነበሩ ሰባት بحبار كوينة في تابعة كريستيان آتي خلو كوفيلو أريناكم نيرنا حجر ما حدش فيديو كابوز مات آخر إيكمي تازريكم فيديو زوم سبازيوم إسياس أفورقي فيليبوس أبرها خاصة كالوتون زي حقوس كشا كالوتون على مينسترات مسو خيلهم نتيوم أبونا أبوزلو قشي نداتا سالمو خلو مسكال نداتا سالمي حجي حسوبو مو انتي عينت حلنا سلازلوم يمزم سبازي أمسي أبوزو اشتيرت إزو كل سبات كال اترف كبرات تخاتلتي نايت خالو مود حنقدفو
እቶም ቅድሚ 25 ዓመት ኣብ ትሕቲ ጎዳጉድ ደስፊርዎም ዘሎ ሰባት ሓንቲ መዓልቲ እውን ትኹን ናብ ቤት ፍርዲ ከይቀረበ ኣበይ ከም ዘሎ እውን ስድራ ቤቶም ዘይፍለጥ ምስኡ ዝነበሩ ሚኒስተራት ኣበይ ኣለዉ እኳ ኢሉ ዘይሓተተ መስቀል ክሳለም ኣብዚ ግን ክሳብ ክንደይ ድፍረት ናይ ቤተ ክርስቲያን ከም ዘለዎ ክሳብ ክንደይ ኣረሜን ምዃኑ ሰብዚ ርኩስ መንፈስ ምዃኑን ረኣይኹም ኣብቲ ቪድዮ ከመይ ኢሎም ይሳለምዎ ኣለዉ ከምዚ እግዚኣብሔር ዝፈርሑ ከዓ ይመስሉ ብጣዕሚ ዝሕዝን እዩ ባይዘወይ ኣብ ልዕሊ ዛ ቤተ ክርስቲያን እዚኣ ዝገብርዎ ዘለዉ በደል ማለት እዩ እቶም ኣብኡ ዘለዉ መራሕቲ ሃይማኖት እውን ወላ ሓንቲ እኳ ክገብሮ ይክእሉን እንዲኦም እንተኾነ ግን ነዚኦም ሰባት እዚኦም ገና ከይተነሱ ከማን መስቀል ከሳልዎም ከማን ኣይነበሮምን ዑስማን ሳልሕ እውን ኣብኡ ሎ ተሳሊሙ ኢሉ ተሳለመን እንደ ኣይፈለጥናን ምናልባት ተሳሊሞም መኾኑ ምክንያቱ እዚኦም ኮሙኒስት እዮም ወላ ሓንቲ ሃይማኖት ኣይኣምኑ ክርስትና ይኣምኑ እስልምና ይኣምኑ ወላ ሓንቲ ኣይኣምኑን እዮም ማለት ኮሙኒስት በቃ ተሓሳስቦም እዚኦም ንዝተቃወመካ እንዳቀተልካ በቃ ኣብቲ ሃገር ናይ ውልቅኻ ጌርካ ምንባር ጥራሕ እዮም ዝሓስቡ ብጣዕሚ ዝሕዝን እዩ ከምዚ ዓይነት ድፍረት ኣብ ልዕሊ ቤተ ክርስቲያን ማለት እዩ ብዝኾነ ግን ምናልባት እግዚኣብሔር ኣምላኽ እውን ባዕሉ ንሕና ፍርዲ ወሃብቲ ይኮነን እግዚኣብሔር ኣምላኽ እውን ባዕሉ ፍርዲ ክህቦም ስለ ዝኾነ ግን እቲ ንኣምላኽ ዝግደፍ ፍርዲ ንኣምላኽ ገዲፍና ኣለና እቲ ናይ መሬት ግን ብሓባር ኮይና ክንርኢና ማለት እዩ ካልእ ድማ ክቡራት ተኸታተልቲ ብዛዕባ እቲ መበል 50 ዓመት ግፍዕታት ናይ ኢትዮጵያ ኣብ ኣስመራ ዝብል ኣብ ሰሙን ዝኽካየድ ዝቐነ ፕሮፓጋንዳ ውሽጢ ኤርትራ ኮነ ተባሂሉ ሓድሽ ናይ ጽልኢ ፕሮፓጋንዳ ማለት እዩ የማነ ቻርሊ ዝበሃል እቲ ናይ ሚኒስትሪ ኢንፎርሜሽን ናይ ኤርትራ ኣብ ትዊተር ዝፅሓፎ ብዛዕባኡ ማለት እዩ ረይዎ እንታይ ዝብል ዘሎ በቃ ቅድሚ 50 ዓመት ኣብ ልዕለና ዝተፈጸመ በደላት ዘኪርናዮ ኣስመራ ገለ ኢሉ ብዚ ትዊተር ጽሒፍ ዘሎ እስከ ቅድሚ 3-4 ዓመት ግን ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ናይ ኤርትራ ዑስማን ሳልሕ ኣብ አዲስ አበባ ኸይዱ ብዛዕባ ኣብይ ኣሕመድ እንታይ ይብል ነይሩ ካብቲ ዶኩመንታትና ካብቲ ሰነዳትና ከዓ እስኪ ክነርእየኩም ስምዑ ኢኹሞ መራሒና ኢኻ ዝብሉ ንኣብይ ኣሕመድ መራሒና ኢትዮጵያ እውን ኣይኮነን በቃ ብቑዕ መራሒ ረኺብና ኣለና ክሳብ ከምዚኦም ከይዶም ነይሮም ኣሕዋት ብጣዕሚ ዝሕዝን ማለት እዩ ስምዑ ኢኹም ፕራይም ሚኒስተር ናይ ብሓቂ ምቕሉል ዝኾነ መራሒ ከም ዘለና እቲ ሎሚ ዝገበሮ ከዓኒ ምስጋናና ዓብዪ ከም ምዃኑ ክፍልጥ ይፈቱ ብዝኾነ ዶክተር ኣብይ ኣቐዲሙ ገሊፅዎ ስለ ዝኾነ ኣብኡ ተመሊስካ ምግላፁ ዘድሊ ይኮነን ንሕና ክልተ ህዝብታት ዘይኮነ ሓደ ህዝቢ بحبار ون كنبر ندلينا دوب زغاردنا عينت كخونا يكلني سلازي ازي قدايزي ازيو اقداسي سلازخوني كم بمقصال زقرب لكم دما غورات تخاتلتي مچم سرعه تقدف نقله سبات انت عينت سوفت وير ابترسم كم جبر لهم بتعامل ديز جرمكا تذكروا أنت هونكم أبشع نشأتهم 9 كسب كلتش خبابي بزعت إيرترايان كاب إثيوبيا أنا بإيرترا تسوقيهم مسؤولين بتي دوبات مالتي حجي of course كاب تدوبات مسمت ولا نا إثيوبيا سراويت ولا نا إثيوبيا منجسون كسب تدوب نا كلتين هاجرات بأوتوبوس كلي زم تصبنيرو من الوقت بزنا يتقرايز نبرة خاب قط أرات استسوقو بأجار سديدوم خون خالي أنا زفلتوكن بزغاب زلام بس زنبر بسراويت يمتصون كم زنبرين أنفلت بعصبون كم مالتي بمكان حجي شعوت منجس إيرترا تقبلوا نتوم إيرترايان نبي فانوهم كم زنبر رينا وشت إيرترا متقبلون أبي لو همان حتيتوا ما يفلت أنيو أب استفلا عليه ختماتات فحيلهم ناب بيتسبب ناب قلنا يوم كيدمبر بتورنوف بحد أكيو أتأيسوهم ويجلت الزغون كخالق قدينيرو بس حزن ملك عدم أبز وأنا زخري يخلقه أزيوم بزحات نفعات أمشيتات تقالست له جن زبوزحو أبز وأنا زي مستسرعات تسقيعهم كدقفو خلو طريقة بتعمي يجرمكا كابتوم أبي إرتراسي بتسرعات كمان كجرمكم بتهزبي تنتصلون خوردهم بس سرعات السرعة حلو زنبرة قبل علزهم كابيتيب أزموت إرتراياني بس غانا كان حانتي خاو تسوي جازمت أتقال بزعبات الشعو زقات أما دقافيتنا يسرعة تقدفيان تايا تبلزلا مرد أبي نشعو
መንግስቲ ኤርትራ ዝገበረልና ኢላ ትዕሎ ጽውጽ ዋይዳ ትዕልል ዋላ እንታይ ዋላ ኣይርዳእካን እንታይ ትዕልሎ ዘላ ብዝኾነ ዛጓሉ እንሲ ዋላ እንተሪኢኹማስ ኣብቲ እዋንትስ ሜይቢ ህፃን ቆልዓ ነይራ ክትከውን ትኽእል እምበር ክንዲዚ ዕድመ ነይርዋስ ዝተገብረ ከማን ትዝክሮ ኢለ ይሓስብን ግን ከምዚ በቃ ተቐቢሉስና ከምዚ እቲና ገንዘብ ሂቡ ከምዚ ኾፍ ኣቢልና በቃ ከምዚ ዓይነት መግቢ የለን ከምዚ ዓይነት እንድዕ ምናልባት ቶም ካብኡ ዝተሰጎኩም ሰባት ካጽቡቅ ጌርኩም ትፈልጡ እንዲኹም ዝነበረ ኩነታት ከመይ ተቐቢልኩም ብድሕሪ ኢኸ ናበይ ውሽጢ ኤርትራ ጣይስኩም ገለ ወይ ከመይልኩም ናብ ኣብ ኤርትራስ እግሪ ክትተኽሉ እንታይ ሓጊዝኩም ቲ መንግስቲ ዝያዳ ባዕልኩም ትፈልጡ ግን ዳ ቪድዮ ስምዕዋ ኢኹም ናይታ ጓል እንታይ ዓይነት ርእሲ ዘለዎም ብጣዕሚ ዝገርመካ ግን ስምዕዋ ክንብል ከለና ካቡሬ ማለት እዩ መሓሪ መስቀል ኣዳልዮም ማይ ኣስትዮምና ሻንጣና ተሸኪሞም ሻንጣን ዝነበሩ ኦሬዲ እቶቡስ መጽ ድኻ ክነስና እቶቡስ ካብ ህዝቢ ናባና መጽ ተሰኪምናና حضري اليومنا ثلاثة معلتي دينا بعصر جيرنا ثلاثة دينا بعصر جيرنا food 3 times a day 5 times a day كيد كا أنا زبط تاكشنا هو سنة رتصبحي نبلع نيرنا يا مركب organized تجارات لنا they're very organized كأنت أمي نمركب زخونا خمان تداليون مركب تسعة تقوعيزة بطاعتها أبعد بطاع they were still organized دقاق نسوم نام من دفراو دقاق نسوم أبغى organize نيرو دقاق نسوم 150 نقفة per person توهبنا دستي توهبنا نسدرا براد توهبنا نسدرا كوبورتا توهبنا حرا توهبنا كلنا انتهيت بزوحات كامباني خاطر خفيتنا بإريترا بزوح كفابريكات خفيتو بزوح بيزنسات تخفيتو بزوح من إساي employment creative كوينو بزوح opportunity نا employment كفيتهم قال ملسات بزوح لو تتغيرو ترديوكا ኣብ መወዳእታ ዘቕርበልኩም ድማ ክብራት ተኸታተልቲ ዜና ወፃኢ ኮይኑ ኣብዚ ሰሙን እዚ ኣብ ሞንጎ ሩስያን ኣሜሪካን ብዘይ ተሳትፎ ናይ ዩክሬን ኣብ ስዑድ ዓረብ ዝተጀመረ ስምምዕ ናይ ሰላም ንምግባር ማለት እዩ ብሓፂሩ እቲ ኣብ ሞንጎ ዩክሬን ሩስያን ዘሎ ኩናት ደው ንምባል ዝኸይድ ዘሎ ሕጂ ድማ ዳርጋ ሓድሽ ዝዓይነቱ ፖለቲካዊ ቅልውላው ወይ ከዓ ፖለቲካዊ ኩናት ጀሚሮም ኣለዉ እሱ ድማ ኣብ ሞንጎ ፕሬዚደንት ትራምፕን ናይ ዩክሬን ፕሬዚደንት ዘለንስኪን እዩ ፕሬዚደንት ትራምፕ እንታይ ዝብል ዘሎ እቲ ኩናት ደው ክብል ኣለዎ ይዝብል ሕጂ ፕሬዚደንት ትራምፕ ከም ዝበሎ ዩክሬን ኣብቲ ግዜ እቲ ውዕል ክትገብር ትኽእል ነይራ እቲ ኩናት ደው ንምባል ድማ ክትፅዕር ነይርዋ እቲ ኩናት ብመሰረቱ ክጅምሮ ኣይነበራን ዝብል መርገፂ ዘለዎ ዘለንስኪ ድማ እቲ ኩናት ንሕና ዘይኮና ጀሚርናዮ ሩስያ ጀሚራቶ እዚ ብኣሜሪካ ዝግበር ዘሎ ድማ ከምዚ ክሕደት ዓይነቱ መግለፂ ምስ ሃበ ሎማ ዓንቲ ትራምፕ ሕልፍ ሓሊፍዎ ንዘለንስኪ እስኻ ሓደ ውልቀ መላኺ ኢኻ ኢሉ ኣብ ቅድሚ ጋዜጠኛታት ክዝልፎ ተራእዩ ማለት እዩ ብጣዕሚ እንዳርጋ ናብ ኩናት እዮም ገጾም ከይዶም ዘለው እቲ ናብ ከምዚ ዘብፅሖም ድማ ትራምፕ እቲ ስምምዕ ኣብ ሞንጎ ሩስያን ኣሜሪካን ብቐጥታ እምበር ናይ ዩክሬን ተሳትፎ ኣድላይ ከም ዘይኮነ ብምግላጽ እዩ ዩክሬን ሩስያ ብወገና እቲ ስምምዕ ብዘይ ዩክሬን እውን ክግበር እኳ እንተዘይተኽኣለ ሕጂ ግን ምስ ኣሜሪካ እዩ መዛረብትና ወይ ከዓ ምስ ኣሜሪካ ጥራሕ ኢና ንዛረብ እዩ ዝብል ዘሎ ብኸመይ እዮም ደው ከብልዎ መሬት ብምውሃብ ድዩ ዋላስ እቲ ኩናት ናይ ብሓቂ ደው ክብል ግን ከቢድ ሕቶታት ዘልዕል እዩ ምክንያቱ ሩስያ እዚ ኩሉ ኣብ ዝሓለፈ እዋን ዝኸፈለቶ ከቢድ ዝኾነ ካብ ትፅቢታ ወፃኢ ዋጋ ብዘይ ዝኾነ ይኹን ረብሓ ደው ክተብሎ ከም ዘይትኽእል ኩናት እዩ ዝግለጽ ዩክሬን ድማ ብዘይ ሓገዝ ናይ ምዕራባውያንን ብፍላይ ከዓ ብዘይ ሓገዝ ናይ ኣሜሪካን ኤውሮጳን ዋላ ሓንቲ ክትገብር ከም ዘይትኽእል ርዱእ ነገር እዩ ማለት እዩ በዚ ኮይኑ በቲ ግን ትራምፕ ኣብ ልዕሊ ዩክሬን ጥራሕ ዘይኮነ ብልዕሊ ሃገራት ኤውሮጳ እውን ኣብዚ ሰሙን እዚ ብምክትል ፕሬዚደንት ናይ ኣሜሪካ ኣቢሉ ብዙሕ ነቐፌታታትን ምፍራሓትን ዝገብር ዘሎ ሃገራት ኤውሮጳ ብኩሉ ይነቒፍዎን ዋላ ምኽባር ሰብኣዊ መሰላት ድዩ ዋላ ኣብ ሩስያ ኣብ ዩክሬን ዘረኣዮ ዝሕታለን ብዓብዪ ድማ ኤውሮጳ ኣዝዩ ይዳኸም ከም ዘሎ ዘመላኽት ብዙሕ ነገራት እዩ ተዛሪቡ ማለት እዩ እምበኣርከስ ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ናይ ምሸት ዝነበረኒ ሓፀርቲ መደባት ነዚ ይመስል ሳዕ 7 ፈረቓ ናይ ላይፍ ፕሮግራም ኣለና ኣብ መፂኹም ተሳተፍቲ ትኮኑ ድማ ንእግረ መገደይ ይዕድመኩም ሰናይ ምሸት